कुरान पाक की ऑनलाइन क्लास की जो वीडियोस मैं बनाता हूँ, इसको बनाने के बाद एडिट करने से लेकर अपलोड करने तक मेरा पूरा एक दिन लग जाता है। मगर इतनी मेहनत करने के बाद भी जब मैं वीडियोस को अपलोड करता हूँ तो मुझे ऑडियंस की तरफ से कोई ख़ास रिस्पॉन्स नहीं मिलता। मेरे ख्याल में लोगों को कुरान पाक सीखने में कोई ख़ास इंटरेस्ट नहीं है, या फिर मुझे भी अपनी वीडियोस को मज़ीद अच्छा करने की ज़रूरत है। बहरहाल मैं अपनी मेहनत को जारी रखूंगा और कुरान पाक की और तजवीद की वीडियोस के साथ साथ और भी इस्लामिक वीडियोस को अपलोड करता रहूंगा। अस्सलाम वालेकुम, अल-अमार अकेडमी में खुश आमदीद। मेरा नाम कारी मोहम्मद जुनैद है और मैं बैरून मुल्क और अंदरून मुल्क बच्चों को कुरान पाक का सबक ऑनलाइन पढ़ाता हूँ। आज की इस वीडियो में सऊदी अरब से मोहम्मद मुझे कुरान पाक का सबक सुनाएंगे और मैं आगे उन्हें नए सबक की मशक कराऊंगा और साथ साथ नमाज का सबक भी सुनूंगा। तो चले वीडियो को शुरू करते हैं। अस्सलाम वालेकुम। Walaikum assalam. हाउ आर यू मोहम्मद? I'm fine. How are you? अल्हम्दुलिल्लाह, आई एम गुड। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أرأيتم إن كان من عند الله You are making the lam bold. وكفر Don't make the lam bold. Make the lam light. Indillahi. عند الله وكفرتم به والشهادة والشاهد شاهد من بن بني إسرائيل على مثله فآمن واستكبرتم إن الله لا يهدي القوم الظالمين. ہماری اکیڈمی میں ہم ہفتے میں 5 کلاسز لیتے ہیں اور ہماری اکیڈمی میں قرآن کلاس کا دورانیہ 30 منٹس ہوتا ہے، جس میں ہم بچوں کو نورانی قاعدہ، ناظرہ قرآن، حفظ قرآن، نماز، مسنون دعائیں، کلمے، بنیادی اسلامی قواعد سکھاتے ہیں۔ الذين آمنوا لو كان خيرا ما سبقونا إليه سبقونا إلیہ سبقونا إليه إسلام وَإِذْ وإسلام يهتدوا به فسيقولون هذا إفك قديم ومن قبله كتاب موسى إماما ورحمة وهذا كتاب مصدق لسانا عربيا عربيا لينذر الذين ظلموا وبشرى للمحسنين۔ بشرى للمحسنين. میرے انسٹوڈنٹ کا نام محمد ہے اور یہ سعودی عرب سے میرے پاس ناظرہ قرآن کا سبق آن لائن پڑھتے ہیں۔ محمد نے قرآن پاک کے آخری 4 سپارے ماشاءاللہ ناظرہ کے طور پہ پڑھ لیے ہیں اور وہ 5واں سپارہ ابھی سٹارٹ کر رہے ہیں۔ محمد کو قرآن پاک کا ایک صفحہ میں روزانہ پڑھاتا ہوں، جو کہ اگلے دن میں ان سے سنتا ہوں۔ ولا هم يحزنون. أولئك أصحاب الجنة جنتی خالد أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون. Read again. وودينا It's a صاد, make it clear. ووصينا الإنسان Straight above. بوالديه إحسانا حملته أمه
ووضعته كرها قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا صالحا ترده ترضاه وترضاه وأصلح لي في ذريتي ذريتي إني تبت إليك تبت تبنو إليك إل- تبت إليك وإني من المسلمين أولئك الذين نتقبل عنهم أحسن ما عملوا ونتجاوز عن سيئاتهم في أصحاب في الجنة أصحاب الجنة في أصحاب الجنة جنة وجنة وعد الصدق الذي كانوا يوعدون. محمد سے 454 نمبر پیج سن کے پھر 455 نمبر پیج کی لفظ بلفظ پریکٹس کروائی. أتعيدان اتعداننی ان اخرج وقد خلت القرون من قبلی. أتعيدانني أن أخرج وقد خلت القرون من قبلي قرون من قبلی قرون من قبلي وهما يستغيثان الله ويلك آمن. وهو ما يستغيثان الله ويلك آمن. إن وعد الله حق إن وعد الله حق فيقول ما هذا إلا أساطير الأولين. فيقول ما هذا إلا أساطير أساطير الأولين. أساطير الأولين. أولئك الذين حق عليهم القول في قد خلت. أولئك الذين حق عليهم القول في قد خلت من قبلهم من الجن والإنس. قد خلت من قبلهم من الجن والإنس إنهم كانوا خاسرين. ولكل درجات مما عملوا. ولكل درجات مما عملوا وليوفيهم أعمالهم وهم لا يظلمون. وليوفيهم
وليوف- وليوفيهم أعمالهم وهم لا يظلمون. ويوم يعرض الذين كفروا على النار ويوم يعرض الذين كفروا على النار أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها واستمتعتم بها. فاليوم تجزون عذاب الهون بما كنتم تستكبرون فاليوم تجزون عذاب الهون بما كنتم تستكبرون في الأرض بغير الحق وبما كنتم تفسقون في الأرض بغير الحق وبما كنتم تفسقون. واذكر أخا عاد واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت النذر من بين يديه إذ أنذر قومه بالأحقاف بالأحقاف أن أنذر قومه بالأحقاف وقد خلت النذر من بين يديه وقد خلت النذور من بين يديه ومن خلفه ألا تعبدوا إلا الله ومن خلفه يديه چھوڑ دیا آپ نے على يديه بھی پڑھیں يديه ومن خلفه پھر سون يديه ومن خلفه على اللہ ایسے پڑھنا ہے اس کو اللہ نہیں پڑھنا ہے ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم عظيم إني أخاف عليكم عذاب يوم عظيم. قالوا أجئتنا لتأفكنا عن آلهتنا قالوا أجئتنا لتأفكنا عن آلهتنا آلهتنا تنا نہیں پڑھیں تنا پڑھیں عن آلهتنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين فأتنا بما تعدنا إن كنت من الصادقين. وأبلغكم ما أرسلت به ولكني أراكم قوما تجهلون وأبلغكم ما أرسلت به ولكني أراكم را کو سٹریچ کریں قوما تجهلون. أراكم قوما تجهلون أراكم تجهلون.
فلما رأوه عارضا مستقبل أوديتهم فلما رأوه عارضا مستقبل أوديتهم قالوا هذا عارض ممطرنا قالوا قالوا هذا عريض عارض. آپ ممطر. you are not setching the حروف مدہ today, not at all the حروف مدہ you are making the mistake. You have learned about the حروف مدہ, you remember that? Yeah. Yeah, the alif after the zabar, waw after the page, and ya after the zir. These are the حروف مدہ. You need to stretch it at least 1.5 seconds. Every time pay attention on that. قالوا هذا عارض ممطرنا قالوا هذا عارض ممطرنا بل هو ما استعجلتم به بل هو ما استعجلتم به ريح فيها عذاب أليم ريح فيها عذاب عليم. Listen to me one time from the top line, follow my cursor. والذي قال لوالديه أف لكما أتعدانني أن أخرج وقد خلت القرون من قبلي وهما يستغيثان الله ويلك آمن إن وعد الله حق فيقول ما هذا إلا أساطير الأولين أولئك الذين حق عليهم القول في قد خلت من قبلهم من الجن والإنس إنهم كانوا خاسرين ولكل درجات مما عملوا وليوفيهم أعمالهم وهم لا يظلمون ويوم يعرض الذين كفروا على النار أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها فاليوم تجزون عذاب الهون بما كنتم تستكبرون في الأرض بغير الحق وبما كنتم تفسقون واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت النذر من بين يديه ومن خلفه ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم عظيم قالوا أجئتنا لتأفكنا عن آلهتنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين قال إنما العلم عند الله وأبلغكم ما أرسلت به ولكني أراكم قوما تجهلون فلما رأوه عارضا مستقبل أوديتهم قالوا هذا عارض ممطرنا بل هو ما استعجلتم به ريح فيها عذاب أليم. یہاں پر محمد کو پیج نمبر 455 کی اچھے سے پریکٹس کرایا. اس کے بعد اسی پیج کی ایک دفعہ محمد کو تلاوت بھی سنائی. اس کے بعد میں نے ان سے نماز کا سبق سنا اور نماز کا سبق سننے کے بعد میں نے ان سے تجوید کے چند رولز جو کہ میں نے ان کو آلریڈی پڑھائے ہوئے ہیں وہ دوبارہ میں نے ان سے سنے کہ کیا ان کو آلریڈی یاد ہیں کہ نہیں یاد ہیں. اس کے بعد پھر میں نے محمد کو چھٹی دے دی. تجوید کے رولز الگ سے سکھانے کے لیے میں نے بہت ساری ویڈیوز اپلوڈ کی ہوئی ہیں تجوید کے بارے میں. اگر آپ تجوید کے رولز سیکھنا چاہتے ہیں تو آپ میری وہ والی ویڈیوز دیکھ سکتے ہیں. اگر آپ اپنے لیے یا اپنے بچوں کے لیے قرآن پاک کی کلاس بک کروانا چاہتے ہیں ہماری اکیڈمی میں تو آپ ہم سے رابطہ کر سکتے ہیں. ہمارے پاس میل ٹیچر اور فیمیل ٹیچر موجود ہیں. اس کے علاوہ اگر آپ قرآن پاک کا ترجمہ سیکھنا چاہتے ہیں تو آپ تب بھی ہم سے رابطہ کر سکتے ہیں, یا قرآن مجید کی تفسیر آپ سیکھنا چاہتے ہیں تو آپ تب بھی ہم سے رابطہ کر سکتے ہیں. ہمارے پاس اس کے لیے بھی کوالیفائڈ ٹیچرز موجود ہیں. اگر آپ کو ہماری ویڈیو پسند آئی ہے تو ہماری ویڈیو کو لائک ضرور کریں. ملتے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں. ٹیک کیئر. السلام علیکم.